أبي تجرز كازلو جدد وتعدرو قفاب زي تحساس برك خمس بتصحن مقتلت الماسرت يصعب كم زلون عبيت ميدياتات سبتيبان أبي كل لهم حرازن كساس عطوات فانو قرناتات كل لهم حرام معتاو كم زجمرة فليتام بحالوغن إثيوبيان وشتاون زبون قنت المهدا كاب مرت عن العليا اللي كبل شاتام هاوس فليت اللام لعلو يقول له خذ حزة يقول بسلطان ناب إيرترا سمرا بمتاو مس مرحة إيرترا تزراري باللام سلام تعنا عبلنا بيت بكل ميديا ساعات زحزنا حبريتاتات بغند نتبتات فيلمنام نسنا مكتتالكم بخبر بمعدام ناب زرزرة مبيلنا أبي كل العفار كتما بعلى مسنا برت تجارز تكور عم غزبا وزتكاد كم دولة تجليتهم لومي معلت عسران حدن قنبت كلتشن عصر شمنتن عم تمرت أبي كل العفار كتما بعلى مسنا برت تجارز توتات هزبا ومدرخ عم غزتكاد كم دولة تجليتهم تهزبا وزت بالعلو تمرار حم محدار كتمان وردان بعلى كمون باقايش نبر من محدار تجري سمر حخينو أبت مدرخ كنتبا كتما بعلى منسي حسن مس كابينيو أم حدار قطر وردا بعلى منسي علي شامبل مس كابينيو أيت هفتو كيروسن أب زمن من محدار جيتاچو ردا أما حداري زوادو بمبراق تجراي تسقاي قبرت خلن ترخيبهم نت مدرخي مرحوة كم زلو تقليتهم أبتلوم زكار زلو مدرخ استفلالي هتوتون استراتيجيكاويان أجنداتات قريبهم سفي حكة عن ميتن يقبر اللهم أبتهم كان زعباتات دمهلو كنتات تجراي ركبز بي تجارون عفارن نت زلو تاريخ وزمدنان قربتنا نمتنخار زخولو زعباتات حافشو قالسز بتجراي دحننتن حيلتات سلامن بزعبا قصال غالس يشتاو دحننت حافشاو تاو كنتاتن كتتلن كمون من قصاص حيلي سلام تجراي زملكوت يام اتي زاقي دي كايد زولو زتا ابو مونغو هزبين مرار حنزولو متسار نمسفحان نغطال تان سلامن بحبار نمسرح عبي اجام كمزلو كابتبوتا سرخبا حبري تاردي اللهم أبي تجري زكاة جلو جدد وتهدراو قفا بزت حساس بركي كم زبطحن مقتلتن معسرتن يسعب كم زلون عبيت ميدياتات سبتيبان نبرتي تقامتو دباتن تتابغتي سبا مسلاتن أبي كلل تجري أبي العلمنا أساي زكاة جلو جدد وتهدراو قفا صوفتو بيقلتو خم زلو سبتيبان اللوام أبي استفلالي كابتات كلل تجري مناسب بقديتا مقفاف مقطع مسيعب نبرتي تقامتي بوليتيكاو دباتن تتابغتي سبا مسلاتن أبتخلل زل على سقاتن وطرن كم زلو تنقام بتفتسامة أبتخلل داقما جيتشت كسعب كم زخل يساقو كم زلو دما قليتشمي بالعديس ستاندارد أب زوج حبريتام لدحننا توم شمم كقل زيداليو حيالو دبرتي تيجراين عديس ستاندارد أب زهبو حبريتا مناسين وطه دراغل قلت نمم المال استواددو أفريكايد كم زلو حبيرام زدما كاب غزان أب غزان مفتاش مسارن مسققار استمول مول مناسين أب معخلات سلطنان دي تغلل أب ينفرس أخصم ممرزخونن عديس ستاندارد أب زهبو حبريتا زقددو ململا أب زحلف سومن بفلاي أب أخصم كابيا ناب زبا ماخل تجراي عبد الركبا ورداتات بعبي كم زوسخ قليتهم ناباف دق غزا خدو اتزدلي ومدسه انت زي رخيبهم كاليسه بيوسدو ويابلا سدرو ياسرو كبلت ممر قليتهم ازوافري بفلاي نسدرابيت تقاللت نبرن بقطبا دخمات سدرابيتاتن زصلو اي بمفال اتم مناسي ابي كاب اخصم يونيفرسيتي عبد الركب معسكرات وتهدراو تعليم يوسدو كم زلو اتمنچ حبيرم نبرتي سميناو معراب تجراي ون اتي ابي كالوت كابيتات زفصم زلو تگبار وتهدراو غفا ابي كابيوم بزسفح درجة يفصم كم زلون عديس ستاندارد أرجعي جميعهم خلي نبار تجري مس عديس ستاندارد أبز نبرت عن حيت أبي كتمام غلاب زركب بانكي زسرح منسي أبي كابخصم نفس دركبت صحمس كده بعتقات كم استوسد حبيرهم وتم عتقات أبي كاب عدوان حنتنا هزبي موقع مكينة دو بيلوم نتسرحتنا بانكن كالوت مناسين شويم تليفونهم منتلهم نابتي أبزوا ماخل تجري كاب تسدي دركب سجوح زتبهلو تهدرو تعلم ماخل كم زوسدوم اتمنش حبيرهم أبزحزوا نسات 400 مناسي أبت ماخل وتهدرو تعلم يوسدو كم زلون مبزحتهم بزيدليت بحيلي سمول كم زخون نتمنش وسخ حبيرهم الزخون اللي مخناتها بكل التجري بوليتيكا وترنا تجادد أبزخد اللي زلوانن تقامتو دبات أبتخلل زحدث زلو وتهدرو مقصاص أبزتن قولو زلواننيم قلت تقامتو دباتن تحلقتي سبع مسلاتن نابي بايتو تحبرات هاجرات حبرات أفريكان علم لخيان تكالا سبع مسلاتن أبصحفو كل عدب دابم هزباويان حد تجري حوحات بملا تجري جاملا وتهدراوي جفا مناسي يفتصمو لكبلو خسيسوم اتي دبدابتا تعطوات قجلتا عامت فتشاي كاير كم زلو زدلو مناسي انت
ዘይተረኺቦም ስድሮኦም ይግፍዑን ይእሰሩን ከም ዘለውን ገሊጾም ወሲኹ ድማ ትግራይ ኣብ ዝሕዝዋን ብሰንኪ ምምዝባል ቁጠባዊ ፀገምን ፍርሒ ዳግማይ ኩናትን ኣብ ዓሚቕ ሰብኣውን ፖለቲካውን ቅልውላው ከም ዘላ ሓቢሮም ተቃዋሚ ፖለቲካዊ ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ ካብ ዝኾነ እዋን ንላዕሊ ደበና ኩናት ኣብ ልዕሊ ትግራይ ይንሳፈፍ ከም ዘሎ ዘጠንቀቐ መግለጺ ኣውፅኦም እቲ ወፍሪ ብህፁፅ ደው ክብል ዝፅዋዕ ኮይኑ ዝምልከቶም ኣካላት ብትኩረት ክሪእዎ ሓቲቱ እዮም እቲ ጎስጓስ ኣብ ነበርቲ ዓብዪ ጭንቀት ከም ዝፈጠረ ዝገለጸ እቲ ውድብ ኣብ ትግራይ ውሽጣዊ ጎንፂ ናብ ሙሉእ ዕንወትን ምብስሳንን እቲ ክልል ከብፅሕ ከም ዝኽእል ኣጠንቂቖም ብተመሳሳሊ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ስምረት ነቲ ዝተዋደደ ናይ ወተሃደራዊ ግፋእ ብምኹናን ኣብቲ ወፍሪ ዝተሳተፉ ኣብ ቀጻሊ ብሕጊ ከም ዝሕተቱ ጠንቂቖም ውድብ ብሄራዊ ባይቶ ዓባይ ትግራይ ባይቶና በወገኑ መናእሰይ ትግራይ ብግዴታ ናብ ወተሃደራዊ ወፍሪ ምምልማል ብትሪ ኮኒን እዮም ህወሓት ንመንእሰያት ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ብግዴታ ናብ ወተሃደራዊ ኣገልግሎት እተቱ ዘላ ንገዛ ርእሳ ጥፋኣትን ንውልቃዊ ረብሓኣን ክብል ከሲሱ እዮም እቲ ውድብ ኣብ ዘውፅኦ መግለፂ ህዝቢ ትግራይ ብሰንኪ ናይ ዓመታት ግጭት ዘይተኣደነ ስቃይን ምምዝባልን ስነ ኣእምራዊ ስምባደን ከም ዘጋጥሞ ብምጥቃስ ሕብረተሰብ ብሕውየትን ምርግጋን ኣብ ዝደልየሉ እዋን መናእሰይ ናብ ወተሃደራዊ ወፍሪ ምግዳድ ብሞራል ቅቡልነት ዘይብሉን ብፖለቲካ እውን ዘይፍትሓውን ምዃኑ ሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ትካል ተሓላቂ ቀዳምነት ንሰብኣዊ መሰላት እውን ኣብ ትግራይ ብግዴታ መናእሰይ ይግፈፉ ከም ዘለዎ ፍሊጦሎም እቲ ትካል ካብ ዝተፈላለዩ ምንጭታት ሓበሬታን መርቱዕን ይክብ ከም ዘሎን ውፅኢት ምርመርኡ ኣብ ቀረባዋን ከም ዝዝርግሓን ኣፍሊጦም ስምምዕ ሰላም ፕሪቶርያ 2022 ኣብ ትግራይ ንክልተ ዓመት ዝፀንሐ ኩናት ሕድሕድ ብወግዒ ዘብቅዕ እኳ እንተኾነ እቲ ብግዴታ ዝካየድ ወተሃደራዊ ግፋእ ይቕፅለሎም ክሳብ ሕጂ ድማ ዘይተፈትሑ ጉዳያት ብዙሓት ኮይኖም ኣሎም ኣብ ከይዲ ግፋእ ከም ልጡን ዝሓስቡ መናእሰይ ናይ ቅትለትን ማእሰርትን ስጉምታት ይውሰድ ከም ዘሎ ዝፀብፀበ ድማ ኢትዮጵያን ኢንሳይደር እዩ ኣብ ክልል ኣምሓራ ዝንቀሳቐሱ ዕጡቓት ፋኖ ጎድናታት ክልል ኣምሓራ ምዕፃው ከም ዝጅምሩ ኣፍሊጦም ብኻልእ ወገን ኢትዮጵያን ውሽጣውን ዞባውን ጎንፂ ንምህዳእ ካብ መረፃን ላዕሊ የድልያ ክብል ቻታም ሃውስ ኣፍሊጦም እቶም ዕጡቓት ቅነ መረፃ መንግስቲ ኢትዮጵያ ምቅራብ ስዒቡ ወተሃደራውን ፖለቲካውን ኣመራርሓ ፌደራል ኣብታ ክልል ንዝገብርዎ ምንቅስቓስ ጠጠው ንምባል ንዝቕፅሉ 5 መዓልታት ፅርግያታት ክልል ኣምሓራ ዓፅዮም ከም ዝፀንሑ ኣውጆም ኣሎም ኣብታ ኣዋጅ ናይ ሓይልታት ፋኖ ብዘይካ ኣምቡላንስ ዝኾነ ይኹን ተሽከርካሪ ንዝቕፅሉ 5 መዓልታት ካብ ናብ ንተኽልል ክሓልፍ ኣይኽእልን እዮም እንትኾነቶም ዕጡቓት ዝወሰንዎ ውሳነ ተግባራዊ ክገብርዎ ድዮም ወይስ ኣይገብርዎን ዝብል ዝተፈለጠ ነገር ዘየለ ኮይኑ ብተወሳኺ ድማ ዓቕምቶም ዕጡቓት ነዚ ከፈፅም ይኽእል ድዩ ዝብል ካሊእ ዝለዓል ሕቶ ኮይኑ ኣሎ ብኻልእ ወገን ኢትዮጵያን ውሽጣውን ዞባውን ጎንፂ ንምህዳእ ካብ ምረፃን ላዕሊ ስጉምቲ የድልያ ክብል ቻታም ሃውስ ኣፍሊጦም ኣብ 1991 ዓ.ም ፈረንጂ ብዙሕ ሰልፍታት ዘለዎ ዲሞክራሲ ካብ ዝጅምር እንዳሓር ካብ ዝተኻየዱ 6 ሃገራዊ መረፃታት ኢትዮጵያ ኣብ 24 ጉንበት 2018 ዓ.ም ዝካየድ ሸውዓይ ሃገራዊ ምርጫ ካብቶም ዝወሓደ ተወዳደርቲ ዘካተተ ክኸውን ተኽእሎም ካብቲ ኢህወደግ ስልጣን ዝሕዝ ንድሓር ኣብ ዝነበረ እዋን ንኢትዮጵያን ዝጭበጥ ብዙሕ ፖለቲካዊ ምርጫታት ካብ ምቕራብ ዝዘለለ ኣብ ስልጣን ዘሎ መንግስቲ ንምድልዳል ዝዓለመ ምርጫታት ተኻይዱ ይብል እቲ ሓበሬታ ኣብዚ ግዜ ዝህንፀት ምርጫ እውን መንግስቲ ኢትዮጵያ ምስ ኤርትራን ሱዳንን ዘለዎ ውጥረት ብቐረባ ዝተኣሳሰር ኣብ ክልላት ትግራይን ኣምሓራን ብዘሎ ወጥሪ ይፅሎ ብምህላው ዞባዊ ግጭት ዝያዳ ከጋድድ ይኽእል ዝብል ስጋትን ዓበይ ከይደሎም ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ኣብ ስልጣን ዘሎ ሰልፊ ብልፅግና ስልጣኑ ዳግማይ ከረጋግፅ ዘኽእሎ ዓወት መረፃ ይደለሎ ዓወት መረፃን ኣብይ ከም መፈፀሚ ፕሬዚዳንትነት ምፍጣርን ኣብ ሕብረ ፌደራላዊ ማሕበር ኢትዮጵያ ለውጢ ምግባርን ዝኣመሰሉ ማእኸላይ ስልጣን ዘጠናኽሩ ሕገ መንግስታዊ ፅገናታት ንምሕንፃፅ መንገዲ ከቕርበሉ ከም ዝኽእል እውን ሓሳብ ቀሪቡሎም ብላዕሊ ላዕሊ እንተሪእናት ቁፅሪ ተወዳዳሪ መስርሕ መረፃ ከም ዘሎ ይሕብር ሃገራዊ ቦርዲ መረፃ ካብ ጠቕላላ ስታት 130 ሚልዮን ህዝቢ ልዕሊ 50 ሚልዮን ዝተመዝገቡ መረፅቲ ከም ዘለውን ካብ 47 ውድባት ልዕሊ 11,000 ሕፁያት ከም ዘለውን ፀብፂቡ እዮም እንተኾነ ኢትዮጵያ ንምስሉይነት ዝግበር መረፃ ዘይኮነስ ነቲ ሃገር ካብ ምፍራስን ምብትታንን ዘድሕን ስጉምቲ ከም እትጠልብ ቻታም ሃውስ ኣብ ዘርግሖ ነዊሕ ፅሑፍ ኣመላኺቱሎም እዚ ከም ዘሎ ኮይኑ ላዕለዋይ ጉጅለ ልኡኽ ዝሓዘ ጉጅለ ሰብ ስልጣን ናብ ኤርትራ ኣስመራ ብምእታው ምስ መራሕቲ ኤርትራ ተዘራሪቦም በጊዜያዊ ምክትል ዳይሬክተር ጀነራል ትካል ትምህርትን ባህልን ሕቡራት ሃገራት ዩኔስኮ መሐመድ ኢል ፋራናዊ ዝምራሕ ልኡኽ ኣብ ኤርትራ ምብፃሕ ይካየደሎም እቲ ሓላፊ ጨንፈር ዞባ ምብራቕ ኣፍሪካ ልዩስ ሃፅዋሰን ትርከቦ ልኡኽ ምስ ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ትምህርትን ዜናን ኤርትራ ብምርኻብ ከም ዝተዘራረበ ኣብ ትርክብ ዝተሳተፈ ሚኒስትር የማነ ገብረ መስቀል ዘውፅኦ ሓበሬታ ይጠቅስ ኣብቲ ምስ ሚኒስትር ዑስማን ሳልሕ ሚኒስትር ትምህርቲ ሓሊማ መሐመድ ከምኡውን ሰብ መዚ ባህልን ስፖርትን ዘካየድዎ ልዝብ ንምምዝጋብን
ምስናድን ቅርስታት ምዕባል ዓቕሚ ሰብ ትምህርቲ ከምውን ንዲጂታላይዜሽንን ኪነታዊ ብልሒ AI ዝምልከቱ ጉዳያት ብምልዓል ተማይጦም ኣሎም بريزيدانت سوماليلاند نسوماليان جبوتن كسيسولام بريزيدانت سوماليلاند عبد الرحمن محمد عبد الله إيرو سوماليان جبوتن أبي قداي سوماليلاند إيدن كم زتوا بمخصاص هرجيسا مس إسرائيل زلوارك بزملكت زواوت رينا وسخاب زخد الزلوان نتتاون بوليتيكون وسانتات كتكلا خل مخانات انجام إيرو أبي معلت إيد على أدحى بزس معمدرة بوليسي وتاي سوماليلاند أبي سلاماوي حبرام بتحبارن حدا ومكبارن سمسرة مخانة قلتهم نسوسخو قل قراب تاجرات بفله هرجيسا مس إسرائيل زمدنا مس عموته قبل على سوماليلاند تسلي كم زرعة كسيسم بزحت هاجرات قبل على سوماليلاند تسلي أريني النحنا جن زخنا جدات بتحنان بوليسنا قبل متحبارن سلام من استمسرتيلو إيرام جبتن سوماليان سلام سنة زمدنا قراب هاجرات كخبران نجرن لنا سوماليلاند كابيد أتاونت كتكلاخل مثل الوايلم زخم زلو خينا بماخلاي سوماليا بوليتيكون وتهدرون وطريق جديد كم زلو تجليتهم أبتنا عبيز خيزلو كلولا وسراويت فيدرال نابدوسو ماريب قوتي قسقس كم زلو تبزابات حبرم بوليتيكاو قلولاو قال مودو قابز العلى الطرزو عبز بتحل زلو عن سراويت فيدرال كاب زرار ديهر بمارغور أبيلوم دحر من قصاصهم ناب دوسو ماريب قوتي قسقسلوم أبي ماخلاي سوماليا بوليتيكاو وتهدرون وطرنا قدد خيد كم زلو تبزاب بايدو أونلاين يحبر مثل بريزيدانت قال مودو أحمد عبدي كاري زغزل زلو زي مرجع أنت زي تفاتحهم منقص فيدرال زحيلا سقم تخوصد يحاسب كم زلو بزحات من جتات تايقلتهم منقص سوماليا بزي تصادفو ناي تحزز زلو من محدار قال مودو أبزمت مسرح مرتا دوسا ماري بصلوا كحدر كم زلل تبزابات ملاختهم قداي قال مودو قزفلتو تنتنتي بزتنا ببوليتيكاو فتح انت زي تبتحو اتخونتات نابعد قاو قجت كم الرحت خلو كم زلو يتنقوم نبرتن سبا سلطان نتخبابي اتوتر اللعل كوينو كم زلو معبالتات بغلطو فينا تقاعدة أبزغطلولن زلو اوان موفار سراويت نوسخن أبتو زوا زي مرققا كهلو كم زخلن زلو مسخفتاتات قليتهم فتواتنا كبراتن بيتسب بكل ميديا الساعات زحزنا محابريتاتات نتوم كتكتاتل ومزصنحكم يمثلوا نيرام نسنا مكتتالكم بمسغان ابزغص البخال وتحابريتاتات كسام راقب نمدلواتنا لايك شير نميديانا سبسكرايب بمقبار بيتسب بكل ميديا خنوم